ماشاء اللہ زبیر گوریلا کبڈی کلب کے درمیان اور سوابی زبیر گوریلا کلب کے درمیان میچ ہوا ہے. ماشاء اللہ زبیر گوریلا کبڈی کلب 5 پوائنٹ سے یہ میچ جیت گئی اور ماشاء اللہ اس میں ہمارا سارا کردار استاد زبیر کو جاتے ہیں جس نے اکیلے سر پر کمانڈو اور اس نے اور کھلاڑیوں نے رل کے یہ میلہ لگایا. میں آپ سب سے یہ گزارش کرتا ہوں اگر آپ لوگ چاہتے ہیں کہ یہ میلہ یہاں لگتے رہے تو خدا را جو بار بھی ہے اور آپ لوگ بھی جو آپ سے ہو سکتے ہیں تو ان کھلاڑیوں کے سر کے اوپر آ کے ہاتھ رکھ لے. اگر کوئی بندہ کہتا ہے کہ میرے بچہ نشے سے بچے, آئس سے بچے, زنا سے بچے, انٹرنیٹ کے یہ گندی ماحول سے بچے تو زبیر گوریلا کے حوالے کر دو اپنے بچوں کو تو ماشاء اللہ ایسے کمانڈو آسم آپ کو ملے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں جی آپ کا بھائی آسم سروانا سے. تو ماشاء اللہ آج بہت زبردست میچ ہوا ہے. یہ ہمارے اساتذہ کی ہمارے ساتھ محنت تھی, انہوں نے اتھک محنت کی دن رات کو. زبیر استاد جی, جنرل استاد جی ہمارے پاس ساتھ رہے کامرہ سے تو ان کی دعائیں تھیں اور آپ سب لوگوں کا جو پیار تھا علاقے والوں کا. تو الحمد للہ آج بہت زبردست میچ جیتے ہم. تو بہت سخت مقابلہ تھا, دونوں بڑی ٹیمیں تھیں, وہ سوابی کی بہت اچھی ٹیم تھی. تو الحمد للہ اللہ کا شکر ہے اور ان شاء اللہ اسی طرح میچ ہوتے رہیں گے اگر آپ کی دعائیں ہمارے ساتھ ہوئیں تو. جی بالکل جی, ماشاء اللہ بول آج بہت زبردست میں آج بہت اچھا کھیل رہا ہوں یار. اللہ پاک جی, میں تو یہ جو کیمرے کی آنکھ سے یہ سارے لوگ یہ بیر کو بیر ہمارے پردیسی لوگ بیٹھے ہوئے جو ماشاء اللہ کچھ دے سکتے ہیں غریب لوگوں کو نہیں, جو اسادی توفیق ہے تو ان کو یہ گزارش کرتا ہوں کہ اگر آپ لوگ کہہ دیں کہ یہ جگہ جگہ پر اس علاقہ چج میں اٹک ضلع تک یہ میلہ لگتے رہے تو ایسے لوگوں کے ساتھ رابطہ کرو انشاءاللہ, کچھ ان کے سر پر ہاتھ رکھو انشاءاللہ, آپ کی کوششوں اور محنتوں سے انشاءاللہ یہ میلہ ابھی ہم مہینے بعد لگا رہے ہیں تو انشاءاللہ ہفتے بعد لگائیں گے. بہت زبردست میچ جو ہے جی, سوابی تے شاڈیر ہزرو سروانا ٹیم آئی تے شاڈیر نے ٹیم جیت گئی ہے سوابی کولوں تے بڑے محنتی لڑکیں جی. کافی شوقین لوگ ہونے لگے جی, کیا حال ہے برا؟ ٹھیک ہے؟ کدھر آیا تو یار؟ کامرے نے ماشاء اللہ بہت زبردست تو کھیڈا یار. ہاں کھڈیا رہے ہو تھی بھی؟ ہاں کہڑے ادم میں نسنے والی آئی آئی جی تیری خیر. کبڈی نے ماشاء اللہ پرانے کھلاڑی ہیں. اور تھی بھی کھیڈے ہو کہ نہیں؟ میں بھی کھیڈنے ہوں. ہاں ہاں کیا حال ہے جی؟ ٹھیک ہو خیر جی؟ یوٹیوب چینل منصب کے ماشاء اللہ جی, یوٹیوب منصب کے منصب کے زبردست جی کھلاڑی اور انعام ادھر انعام دیتے ہوئے سن کہ یہ ساڈا آسم صاحب جڑا ہے ساڑھے پوائنٹ جی کامرے میں جو ہے نا یہ گیم عام ہے. ہاں کیا ہے بھائی ٹھیک ہو؟ کوڈی شوڈی میں رہے شوقین ہو؟ خود بھی کھیلنے آئے ہو؟ جی کھیلنے رہے جی, یہ اصل استاد ہوں. اچھا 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 ماشاء اللہ جی, اس لوکل گیم ہے اس اصل کول جڑا ہے مطلب کاٹے بو لیکن یہ استاد جی اور نہیں مینوں تے نہیں ویکھنے آ رہی ہے بو انٹرسٹ نہیں. ایک زبیر زبیر آو ادھر لوکل زبیر میں ہونا بہت زبردست جی. ٹھیک ہے جی, اس طرح کچھ اس طرح نہ کام ہونا چاہیے. آج کل نشے عام ہوں, پہلے نہ لوگ لگے بالکل یہ کال بچے
ਸਾਡਾ ਭਾਈ ਖੁਦ ਜਿਹੜਾ ਸੀ ਖੁਸ਼ ਹਾਂ ਭਾਈ ਕਿ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਸਾਹਿਬ ਠੀਕ ਹੋ ਤੁਸਾਂ ਵੀ ਸ਼ੌਕ ਹੈ ਕੋਡੀ ਨੀ ਅੱਛਾ ਲੰਮੀ ਕੋਡੀ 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 ਠੀਕ ਹੈ ਜੀ ਕਿਸ ਦਾ ਮੋਬਾਈਲ ਨਾਮਾਦ ਦਿੱਤੇ ਸਨ ਖਿਡਾਰੀਆਂ ਸੀ ਉਹ ਸਨ ਨਾਮਾਦ ਬੜਾ ਜ਼ਾਲਮ ਆਦਮੀ ਹੈ ਬੜੀ ਅੱਛੀ ਗੇਮ ਹੈ ਇਸ ਵਿਵੇਰਾ ਰੋਲ ਗੇਮ ਦੇ ਨਾਲ ਤੂੰ ਵੀ ਖੇਡ ਸੀ ਖਿਡਾਰੀ ਹਾਂ ਸਾਰੇ ਖਿਡਾਰੀ ਬਣ ਸਨ ਅੱਜ ਕੀ ਹਾਲ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੋ ਖੇਡੋ ਤੁਸੀਂ ਵੀ ਹੁਣ ਅੱਗੋਂ ਵੱਡੇ ਵੱਡੇ ਵੀ ਖੇਡੋ ਵਾਲਾ ਜਿਹੜੇ ਹਨ ਸਿਜਾਨ ਤੂੰ ਵੀ ਕੋਟੀ ਖੇਡਣੇ ਆ ਗਏ ਇਸ ਤਕਰੀਬ ਕਾ ਆਗਾਜ਼ ਕੁਰਾਨ ਤਿਲਾਵਤ ਸੇ ਹੋਗਾ ਉਸਕੇ ਬਾਅਦ ਇਨਾਮਾਤ ਆਇਕ ਸਾਹਿਬ ਔਰ ਆਤਿਫ ਸਾਹਿਬ ਤਿਲਾਵਤ ਕੁਰਾਨ ਪਾਕ ਔਜ਼ੁ ਬਿੱਲਾਹਿ ਮਿਨ ਸ਼ੈਤਾਨਿ ਰਜੀਮ ਆਜ ਕਾ ਮੈਚ ਸਵਾਬੀ ਕਬੱਡੀ ਕਲੱਬ ਔਰ ਹਜ਼ਰੋ ਗੁਰੀਲਾ ਕਬੱਡੀ ਕਲੱਬ ਕੇ ਦਰਮਿਆਨ ਖੇਲਾ ਗਿਆ ਜਿਸ ਮੈਂ ਗੁਰੀਲਾ ਕਬੱਡੀ ਕਲੱਬ ਹਜ਼ਰੋ 4-3 ਪੁਆਇੰਟ ਸੇ ਜੀਤ ਗਈ ਤੋ ਮੈਂ ਸਭ ਖਿਡਾਰੀਓ ਕੋ ਆਪਣੇ ਦਿਲ ਸੇ ਚਾਹੇ ਸਵਾਬੀ ਵਾਲੇ ਯਾ ਹਜ਼ਰੋ ਵਾਲੇ ਹਮਾਰੇ ਬੱਚੇ ਹਮਾਰੇ ਸ਼ਾਗਿਰਦ ਦਿਲ ਖੁਸ਼ ਹੋਤਾ ਹੈ ਜਬ ਐਸੇ ਮੈਦਾਨ ਹਮ ਦੇਖਤੇ ਆਬਾਦ ਔਰ ਦਿਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਤੇ ਦੁਖਤੇ ਹੈ ਜਬ ਬੱਚਾ ਮੋਬਾਈਲ ਕੇ ਸਾਥ ਲਗਾ ਰਹਤਾ ਹੈ ਆਪਣੇ ਬੱਚੋਂ ਕੋ ਖੁਦਾਰਾ ਅਗਰ ਆਪ ਕਹਿਤੇ ਹੋ ਕਿ ਹਮਾਰੇ ਬੱਚੇ ਹਮਾਰੇ ਭਾਈ ਹਮਾਰੇ ਛੋਟੇ ਹਮਾਰੇ ਪੜੋਸੀ ਹਮਾਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਇਸ ਗੰਦੇ ਮਾਹੌਲ ਸੇ ਬਚ ਜਾਏ ਤੋ ਉਨ ਪਰ ਇਹ ਚੀਜ਼ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਇਸ ਟਾਈਮ ਆਪਣੇ ਬੱਚੋਂ ਕੋ ਬਚਾਨਾ ਵੀ ਇੱਕ ਇਬਾਦਤ ਹੈ ਔਰ ਇਹ ਕਬੱਡੀ ਹੈ ਜੋ ਇਨਸਾਨ ਕੋ 100 ਬਿਮਾਰੀਆਂ 100 ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ 100 ਗਲਤਕਾਰੀਆਂ ਸੇ ਬਚਾਤੀ ਹੈ ਤੋ ਖੁਦਾਰਾ ਆਪ ਸੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਜੋ ਸਾਹਿਬ ਤੋਫੀਕ ਹੈ ਮੈਨੇ ਪਹਿਲੀ ਬਤਾਇਆ ਤੋ ਜ਼ੁਬੈਰ ਕੇ ਸਾਥ ਥੋੜ੍ਹਾ ਸਾ ਜੋ ਬਾਹਰ ਲੋਕ ਹੈ ਥੋੜ੍ਹਾ ਸਾ ਇਮਦਾਦ ਕਰ ਲਿਆ ਕਰੇ ਆਸਿਮ ਹੋ ਗਿਆ ਜ਼ੁਬੈਰ ਹੋ ਗਿਆ ਠੀਕ ਹੈ ਨਹੀਂ ਵੀ ਇਹ ਸ਼ੁਗਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਵਕਤ ਲਗਾ ਰਹੇਗਾ ਔਰ ਆਪਕੇ ਬੱਚੇ ਆਪ ਲੋਕ ਕੇ ਬੱਚੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਬਹਿਨ ਭਾਈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਮਾਹੌਲ ਮੇਂ ਜੁੜੇ ਰਹੇਂਗੇ ਔਰ ਆਇਸ ਔਰ ਸ਼ਰਾਬ ਔਰ ਗੁਨਾਹ ਸੇ ਬਚੇ ਰਹੇਂਗੇ ਤੋ ਆਜ ਕੀ ਟੀਮ ਕੈਪਟਨ ਮੈਂ ਸਵਾਬੀ ਟੀਮ ਕੈਪਟਨ ਕੋ ਦਾਵਤ ਦੇਤਾ ਹੂੰ ਕਿ ਆ ਜਾਓ
اور آجی صاحب سے اپنا انعام اور عاطف صاحب سے اپنا انعام وصول کر لیں. جی جی سوابی ٹیم کے ساتھ انعام وصول کرتے ہوئے ماشاء اللہ. لڑکیاں نے بیلا آنے کے میرے کارڈ چھوڑ سنے آسم ندی ساڑی خیال ہو ساتھ ہی خان دیو کنا ہم سب میری گل سنو داموں کا خری سر ولی واقعی سے تو آج بہترین کھلاڑی سوابی کی طرف سے عزیز اللہ جی عزیز اللہ عزیز اللہ عزیز اللہ بہت اچھا ہے. بہترین کھلاڑی نعیم کی سوابی بہترین کھلاڑی بہت اچھا ابھی ادھر بھی دیکھ لو ادھر بہترین دمنگ دی یار تا سواج ہوئی ہے کوش دمنگ کا قسم زیرو کا گا یہ تصویر نہیں لگا نا نا تصویر نہیں کر رہا پنچارے کا